ڇا توکي يقين آ ته تنهنجو پيء جيئرو آ يا بجار خان جي اها ڪا چال آ جو تو ڏي ماڻهو موڪليو اٿئين؟ اصل ۾ جتي بابا سائين قيد آهي نه، اهو ڏاڏو انهي ڪوٽ جو چوڪيدار آ. هي پنهنجا ماڻهو موڪلي ڪوڙي توکي همدردي ٿو ڏسي. متان ان جي چوڻ تي اوڏانهن ويو آهين. مان ۽ منهنجا ماڻهو توسان گڏ آهن. تون جيئن چوندين تيئن ڪنداسين. سر مان بجار خان کي به سڃاڻان ۽ فيروز خان کي به سڃاڻان ٻئي ڪردار جا صحيح نه آهن. هن معاشري مان مان توکي ڪنڌ ڪڍي ڏيندس. اهي چاهي سردار هجن يا ڀوتار هجن. تون وڃ عام ماڻهو سان سٺو سلوڪ ڪر جيئن پوليس جي ساک سٺي رهي. ته پوء سڀاڻي پهريون ڪم اهو ٿا ڪيون ته ڦاپل ۽ سانوڻ فقير جو نڪاح ٿا ڪرايون. تون راضي ته آهين نه سانوڻ فقير؟ بلڪل سائين، مون کي ڪهڙو ڏاج وٺڻو آهي جو مان مهلت گهرندس. سانوڻ فقير، پيري ۾ تنهنجي شاديء جو اهو شوق ڏسي ٻين کي ڀلي حيرت ٿئي، پر آئون سمجهي سگهان ٿو ته تون زال بنا پاڻ کي ڪيترو اڪيلو ٿو سمجهين.